جی، جی۔ اچھا ناظرین، اے نواں ہک ایں گھر دی حالت ݙیکھ گھنو۔ اے بزرگ خاتون جیڑھی ساکوں پہلے ملی ہے، ایندی حالت اے، گھر دی حالت ݙیکھ سڳدے پئے وے۔ ایندی گھر دی حالت بالکل تشویشناک ہے۔ او ہے میری جا، او میرا یتیم، او ایویں پوترے دی گھر والی کھڑی تھئی۔ اچھا۔ اوندا کمرہ ڈھہہ ڳئے، تے اتوں چھت ایندے ککھیں والی ہئی۔ ہا، کیݙے ونڄن؟ اچھا، ایندے کمرے دی حالت ݙیکھو، اے کمرہ بالکل ختم ہے، اے مسمار تھی ڳئے، ایندے وچ نہ رہائش دے قابل رہی ہے۔ اے چھت ہے تاں مٹی ہݨ رلی پئی ہے، ایندے وچ قابل جیڑھے کانے ہن یا کݨیاں شݨیاں کوئی ہلکا ہیݨا کوئی او ہا تاں او وی بالکل قابل استعمال نہیں رہیا۔ تاں اساں مخیر حضرات کوں گزارش کریندے ہیں کہ انہاں نال تعاون کرو۔ انہاں دی گزارش اے ہے کہ اے آکھدن کہ سیالے کنوں پہلے پہلے ساکوں جیڑھا نا، سارے مخیر حضرات جیڑھے نا ساݙے نال تعاون کرن، ساکوں ساݙے کیتے مطلب جیڑھی سر لکاوݨ دی جاہ اے ساکوں بݨا ݙیون۔ اساں کوئی پنݨ منگݨ والے کائنی سے، ساکوں صرف چھت چاہیدی ہے۔ اللہ پاک روزی ݙیسی، روٹی روزی تاں کھا گھنسوں، لیکن جیڑھی چھت دے گزارا، کیونکہ ساری زندگی دا پورھیا مکان ہوندے، تے مکان بڑی مشکل نال بݨدے۔ دیہاتی ایریا، پسماندہ علاقے دے وچ مکان بݨواوݨا بڑا مشکل ہوندے۔ تے تساں ساری زندگی پورھیا ایہو کیتا، تے او وی اجڑ ڳیا۔ تے اوں توں بعد جیڑھا نا، اے حالت اے ہے کہ ہݨ انہاں دی اڳتے گھنو کیمرہ مین صاحب۔ خیال کرا پیر دا وی۔ پاݨی کوڑا زہر وانگر ہے۔ جی۔ اچھا، ہک کمرے دی حالت ݙیکھو، ہک کمرے دے اُتے کھڑے ہیں، ہک کمرہ مٹی زمین بوس تھی ڳئے، تاں ہک ایندے کھٹڑے دی حالت ݙیکھو، کھٹڑا بالکل ختم ہے۔ اچھا، اے تہاݙے جیڑھا چوکھا نقصان تھئے ایں فلڈ دے دوران؟ اساݙا نقصان، میݙے پا ٻکری ݙو مر ڳن، ولا ٻیا میݙا مال ہے، پرایا ہے، میݙا اپݨا مال جہی کائنی۔ سݨی، یتیم ٻچے ہن میݙے، تائیں میں کنوں پن منگ کری تے مال دھارے نے، اللہ واسطے گھدے نے، دھملا کائنا ہا، ہیندے واسطے۔ گھدے تساں او جیڑھا، جی، جی۔ یعنی سانجھا مال گھدے نے، او وی اجڑ ڳئے، فلڈ لوڑھ ڳئے، تاں انہیں کوں اللہ تاں پچھسے اساں کنوں، اساں کتھوں جواب ݙینوں، کیویں رسدوں انہیں کوں؟ اساں جے کنوں اساں کوں جئیں نے بݨ ݙیاں، پرلے کوں کیویں رسن؟ نکے نکے ٻچے نا با، اے پوترا میݙا ایویں کوں یتیم پوترے دی گھر والی ہے۔ کشا کائنی۔ اے بے وسی کنوں اتھے ہن، اتھاں مینوں اتھاں اندوں تے نانگیں دا ݙر، تلوں نانگ ڈھکے ٻیٹھن تلے۔ ٻیٹھن نانگ تلے۔ کیویں کروں؟ کیݙوں آنن اے شودے غریب تے آن ٻچیں کوں کھواون، جہیں بݨوان، کشا آنن کشے گھن کری تے۔ اچھا، اے نلکے دی حالت ہے کہ تساں نلکے دے بارے، پاݨی دے بارے کیویں، پاݨی قابل استعمال ہے، پیوݨ دے قابل ہے کائنی؟ کشا کائنی ابا، پیوݨ دے قابل کشا کائنی۔ ہݨ کوڑا زہر وانگر اے، ٻال ویندن، او ہک اتھوں جک وچوں پاݨی پاندن تے پیندوں آن۔ یعنی جتھوں پاݨی، اتھاں کہ اتھوں دا پاݨی پیوݨ دے قابل کائنی، اے بیچارے دور دور توں ویندن، اتھوں پاݨی بھر آندن، اتھاں کہ اپݨے استعمال کریندن۔ تاں صورتحال تہاݙے سامݨے، کمرے دی حالت، اے انجن جیڑھا انہاں دا پیٹر جیڑھا جتھوں کہ زمیناں رہیندے ویندے ہن، جتھوں پاݨی کڈھدے ہن، او ٹیوب ویل the حالت ہے، پیٹر انجن جیڑھا ہے انہاں دا، او وی ضائع تھی چکے۔ تاں اے وی انہاں کیتے بڑا مسئلہ ہے، کیونکہ انہاں دی زندگی گزر بسر تاں کرݨی ہے، مشکل حالات وچ گزرسن۔ تے ݙکھا لو۔ بس چھوڑ، ٹھیک ہے۔ چھوڑو۔ بس اے حالت ہے تہاݙے سامݨے، اور یقین امید کریندے ہیں کہ تساں انہاں کوں تعاون کرویسو۔ اچھا، اگر تہاکوں کوئی تعاون کراوݨا چاہے تاں ایڈریس دوبارہ ݙسیسو چا، تاکہ جیڑھا نا، سارے مخیر حضرات جیڑھے ہن، او تہاݙے نال رابطہ کرن، تہاݙے تک اپݨا ݙتا ہویا عطیہ پڄواون۔ 0336 7814202۔ اساݙے مال ایہے بیمار ہن، اساں آپ بیمار ہوں، نکڑے نکڑے ٻچے ہن، 10 افراد ہن میرے گھر دے۔ کوئی اساکوں امدادی کاروائی کوئی کائنی ملی ڳئی۔ اساݙے نکڑے نکڑے ٻچے ہن، کیݙوں کر تے کھواؤں اساں؟ اساں نہ پنݨ والے ہوں، نہ منگݨ والے ہوں۔ اے ٹینڑے راشن پاݨی آئی، میݙے بھݨیجا ہے، راشن پاݨی آئی، لکھ روپے اتوں سٹے نے، جہاز توں چاتے سی۔ اساݙا میں ماسی ہاں، میݙا ݙیوݨ نہیں واریا، ٻیلی اوندے پتر یتیم ہن، کھوسن پیسن، ننے ݙیوݨ وارے۔ او آندا پئے اپݨے دے نال ہی۔ ہاں، چلتی پلتی جا تے لکھویندا پئے، ݙیندا پئے۔ اڄ میکوں آکھیس ماما نکل، میں تاں کسے گھن ابا، میں کہ بے محابے نہ ݙیسن۔ اساݙے واسطے نہیں ٹھردے ݙیوݨ واسطے۔ ولا سئیں مہربانی کر کنی تے اللہ واسطے اساکوں ہر شے ݙے ݙے، ݙیون مہربانی اساکوں۔ ہݨ تساں ݙیکھدے ٻیٹھے وے کہ انہاں دی حالت جیڑھا نا، اے رووݨ ہاکڑی تھئے کھڑن شودے، انہاں دے اکھیں وچوں ہنجوں نکل آندن، کیونکہ پنݨے تاں ہن کائنا جو اے پنن تے ولا اے کھاون۔ انہاں دی زندگی غیورانہ زندگی ہے، اور ہݨ ایں ٹائم اے محتاج تھی چکے ہن، کیونکہ انہاں دا جیڑھا مݙی متاع ہئی، جیڑھی ساری زندگی دا پورھیا ہئی، او تاں فلڈ سیلاب دی نذر تھی ڳئے۔ تے ہݨ انہاں دی حالت ݙیکھ سڳدے پئے وے، اے بیچارے ڳالھ وی نہیں کر سڳدے، اپݨا ایڈریس we صحیح طریقے نال نہیں ݙسا سڳدے، کیونکہ او جیڑھا اندروں جیڑھا غم ہے، او چھلک پوندے۔ محمد سلیم انہاں دا ناں ہے، گل محمد ہوڑا انہاں دی قوم، تہاݙی ہوڑا قوم ہے؟ جی۔ اچھا، گل محمد انہاں دے والد دا ناں ہے، اور انہاں دا جیڑھا ایڈریس ہے، او ہے چک ہاموں والا، چک ہاموں والا، تحصیل و ضلع راجن پور۔ انہاں دے اتے انہاں نال رابطہ کریسو، انہاں the number انہاں تہاکوں ݙسائے، اے وستی دنیا پور لڳدی انہاں کوں۔ تاں یقیناً اے امید کریندے کہ تساں مخیر حضرات انہاں کوں تعاون کرویسو، انہاں دے جیڑھا مالی حالات ہن، او وی بالکل انتہائی نازک مراحل وچ گزردے پن۔ امید کریندے کہ تساں یقیناً انہاں نال تعاون کریسو۔ ٹھیک ہے ناظرین، ملسوں ہک نویں ویڈیو وچ، تب تک اللہ حافظ۔